السلام علیکم سڄݨو، اختر حسین ابرا دی طرفوں سلام قبول کریسو۔ سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے بھرا بالکل اپݨی اپݨی جاہ تے خوش ہوسن، سلامت رہو، وسدے رہو، جیوے رہو، جیوو ہووو۔ اے ساݙے او پراݨے زمانے دی ثقافت، میں ہک سڄݨ دی وساخ تے ڳیاں، او ایں قسم دی وساخ بݨائی پئے، ݙیکھسو کہ بالکل ہی اوہو چویڑی دا کم، اوہے پراݨے جہیں ماحول، اتے تھمبھے، پلر، ولا تھمبھے ݙتی پئے، اتھیں چھوٹے چھوٹے شتیر رکھی پئے۔ اے سڄݨ بݨائی پئے، بزرگ ہے بالکل۔ اوں بزرگ دا ناں تہوں گھندا پیاں کہ اوں ساری آہر اوں جیڑھی ہے خود آپ کیتی ہسی۔ نوجوان نسل انہیں کمیں دے وچ دلچسپی کائنی گھدا۔ میں آکھیم، ݙاݙا، اے کیا وجہ ہے جو تیݙی ہݨ اتنی عمراں دا تقاضا کائنی جو توں آپ ساری آہر پیا کریندیں، چھوٹی چھوٹی حویلی ݙیندا پئیں، تھمبے ݙیندا پئیں، اے سارے کم آپ کریندا، آپ چویڑی دا کم کریندا، کجھ مل تے کرویسی۔ کجھ اوندے اپݨے چھوہر چرک سویلے کم تھی ڳئے۔ ویلے تیݙا کیا ہے، نویں نسل دا کم ہے، او ڄاݨ انہاں دے اٹھݨ ٻہݨ۔ میں آکھیا، پتر، ساݙے وسوں تے کوئی بندہ آوے، چھوٹیاں چھوٹیاں حویلیاں ہوسن، وساخ ہوسی، کوئی بندی عزت آبرو نال ٻہسی، کوئی ٻچے فیملی آ ونڄ، گھاہ پٹھے تے جو ونڄن، ساݙی عزت مجروح تھیوے، اے چنڳی سوہݨی ڳالھ کائنی۔ ݙاڈھی اوندی سوہݨی او خوشی محسوس تھئی ہے۔ او محترم ایں ٹائم وساخ تے کائنی، اوندا ناں خدا بخش کلیری ہے، اے خدا بخش قرئی۔ اے بالکل لالو قرئی دی ٹربائن دا ہے۔ میں تہاکوں عرض پیا کرنا، بکھروا غربی پچادھی پاسے استاد بلے قرئی دے رشتہ دار ہن، میݙے سڄݨ ہن۔ اے تساں ݙیکھسو جو کہ بالکل ہی اوں ہک مصلیٰ وی رکھ چھوڑے، آپ وی نماز پڑھدے، ولا او تݙی دا ہک بھوتریں دا بݨیا ہویا مصلیٰ وی رکھ چھوڑیسی جو تاکہ کوئی آوݨ والے مہمان جیڑھے ہن، او آوݨ نماز وی پڑھ سڳن۔ اوں اپݨا اے ماحول بݨا گھدے۔ اوں بالکل ہی جتنے تک اوندی کوئی کر سڳدا ہا، اوں ݙیکھ ایں ہماچے وی تیار کر گھدن۔ ولا ٻاہروں ݙیہدے پیوسو جو اوں ٻئے چھوٹے کھٹڑے پا گھدن۔ ولا ݙیکھسو جو اوں ہک اے اوندی گری جہیں وساخ۔ بالکل ہی سوہݨا ماحول، بہترین ماحول۔ دل خوش نہ پئے جو اے رنگ ہوون پئے۔ میں امید کرنا کہ تساں میݙے یوٹیوب چینل تے لڳے ویسو، لائک کریسو چا، کمنٹس کریسو، سبسکرائبر بݨ ویسو، محبتاں ونڈیسو چا۔ سارے سڄݨیں دا کمال شفقت، کمال مہربانی ہوسی۔ سارے سڄݨ خوش رہ ویسو۔ پاکستان پائندہ باد۔